خالتي خواتاتي مساء الخير عليكم بونسوار تو الموند اهلا وسهلا في لايف d'Algérie part les Algérie part sont de retour. On a fait une petite pause pour des considérations ماشي personnelles professionnelles على كل حال كنا نخدموا على بعض من لي دوسيي وهادو لي دوسيي داولنا شويه وقت دونك كنا حابين نخدموا شويه ونوجد لكم des grosses enquêtes donc on a préféré واحد اليومين ما نبانوش pour un déplacement. On est là cette fois-ci, on est plus que jamais là. مرحبا بكم يا جماعة واهلا وسهلا بكم في لايف d'Algérie part. هزوا الفلاون. J'espère راكم ملاح باسكو انا مانيش مليح كوم دابيتود مانيش مليح. نتوما جبدوا بثاني ماكوش ملاح. ان شاء الله تكونوا معنا ملاح على فان ديميسيون باسكو اليوم حنا ثانيك نسيو نخرجوا بخلاصة يعني ماشي ايجابية، حنا الايجابية في دابا ما كاين حتى حاجة ايجابية واش صاري في البلاد. ما نكذبوش على رواحتينا كاع. ثاني احنا ماناش هنا باش نديرو الايجابيات ولا السلبيات. On n'est pas là pour faire dans le négatif ou là pour distribuer des points négatifs ou là des points positifs. On est là, on va sortir avec une conclusion constructive. Une conclusion constructive, ça veut dire quoi, Esma? Une conclusion constructive, ça veut dire que vous allez sortir avec des véritables informations fondées, avec une opinion sur lesquelles vous allez pouvoir établir une opinion crédible. On va vous donner des choses qui sont réellement ce qui se passe au sein du Sirail. Quelles sont les informations qui sont vraies, celles qui sont fausses, attention à la manipulation, la désinformation, واش راه صاير مور الستار واش خبر في الجزائر. هذا هو الهدف تاعنا الوحيد يا جماعه. حنا ماش نديرو في الشعبويه اون في با دون البوبوليزم. حنا اون في با لو فو دو لامور اون شيرش با كاسكو نوزام ولا تحبونا اون سون تاب. ما عندنا اون في با دو مونيتيزاسيون. حنا جماعه لي فيديو تاعنا تشوفوا فيهم اون لايف في اليوتيوب اون ا اوكين مونيتيزاسيون. Je ne gagne ni un euro ni un dollar. Je fais un travail d'intérêt public pour mon pays, celui où je suis né, celui qui m'a vu naître, là où j'ai grandi et pour lequel je suis entré en prison et maintenant je suis privé de ma famille. J'en s'en fous de mon histoire personnelle. Le plus important c'est l'histoire de notre pays et ce qui se passe dans notre pays. Et en ce moment il se passe des choses graves. De tout comme cette petite introduction, des fois ils non, je suis obligé d'attendre nos الناس يلحقوا معانا كي ناس لا كونيكسيون انترنت ما راهيش كبيره وشابه كيما في الدول الاوروبيه. يا جماعه كاين بزاف جزائريين من جاليه في الخارج يقولوا علاش ما تدخلش ديك في الموضوع باسكو كاين الناس يجونا من تندوف من بشار من تمن راست من الولايات الداخليه من ولايات الوطن الداخليه وين صرفنا 1000 مليار دولار باش ما يكونش عندنا اون بون كونيكسيون انترنت. مرحبا بكم خوتي وخواتاتي اهلا وسهلا. اليوم يا جماعه يا خويا يعطيك الصحة خويا عبدو والله العظيم كيما نقول لكم encore une fois حنا لي فيديو تاعنا aucune monétisation et vous pouvez le vérifier sur YouTube sur notre YouTube. Le plus important يا جماعة اليوم حنتكلموا على القضاء الجزائري وعلى المحاكمة اللي صرات اليوم في مجلس قضاء ألجي في لا كور d'Alger وين جاز لو بروسي اون ابل تاع لو فامو دوسيي تاع المونتاج دي فييكول لي زافونتاج إليسيت اللي مدوهم في تاع صحاب لي زوزين تاع لو مونتاج دي فييكول. Donc le premier dossier concerné شفاو سيغتانمون واش صرا لو 10 ديسمبر لو 8 9 في 10 ديسمبر يعني قبل الانتخابات الرئاسيه داروا لنا واحد المسرحيه وحنا قلنا لكم بلي هذيك المسرحيه ماهيش محاكمه. جابونا يحيى سلال العرباوي تاع كيا حسن عرباوي تاع كيا معزوز احمد معزوز تاع الجروب تاع اللي عنده مقاوس واللي دار اون سوسيتي مع شاكمان باش يدير لي كاميون شاكمان. جابوا محمد بايلي جابوا عليه حداد حتى سعيد بوتفليقه راحوا جابوه من البليده. يعني واحد لا ميزون سان حكينا عليها اليوم. يافي نوت ميزون سان اليوم سي البروسي اون ابل. على بالكم بلي كاين ان بروسي لو بروميير بروسي يا لا بروميير كونداناسيون لو بروميير فيرديكت من بعد من لي زاكوزي يعني سو كي اون ايتي كونداني عندهم الحق انهم يديروا ان ابل ويروح من المحكمه الاولى يروح لمجلس القضاء يعني دان سامبل تريبونال. لابل سو في او نيفو دو لا كور. Avant le 8, 9 et 10, c'était au niveau du tribunal de Sidi Mohamed. L'appel était au niveau de la cour d'Alger, Majlis Qada al-Jazair. Donc l'appel الناس يتحاسبوا le 8, 9 et 10 ديسمبر يعاودوا يتحاسبوا في مجلس القضاء تاع الجزائر في لا كور d'Alger ويعاودوا يحلوا الدوسي اللي هو تاعهم تاع لي زافونتاج إليسيت و لي بريفيلاج اللي مدوهم إليسيت إليغو على حسب العدالة. encore une fois الجماعة اللي داروا لي زوجين تاع لي فواتور منهم حسن العرباوي محمد بايري واحمد معزوز شاكمان والاخر دار مع ايفال ايفيكو بايري سي ايفيكو حسن عرباوي سي كيا لوزين كيا تاع باتنا.
دونك aujourd'hui البروسي اون ابل عاود جا سلال عاود جاء يحيى و دونك محاكمات جديده. انه اليوم يا جماعه اونكور اون فوا واش صرا في المحاكمه تاع اليوم يبرهن لنا بلي القضاء الجزائري لا علاقه له بالمعايير الحقيقيه للقانون. ما كان حتى طريقة عقلانية أو طريقة مهنية اللي يتعاملوا بها مع هذه القضايا، قضايا الفساد وقضايا حساسة. القضاة الجزائريين راهم يبرهنوا كل يوم بلي مستواهم ضعيف ومستواهم رديء، وذيك الرداءة تاعهم راهم يديرونا في عدالة انتقامية، ماهيش عدالة حقيقية مبنية على معايير، مبنية على ملفات وعلى أدلة حقيقية. دونك ندخلوا اليوم نتعمقوا يا جماعة، احنا ماناش نديروا هنا في البوبوليزم ونطبلوا ونهضوا على التمسخير، نهضوا دي في دوسي. كون جو بارل دي في دوسي كاس كي سباس غيالمون اليوم يا جماعة. واش قال لهم يحيى وسلال؟ قالوا كلام تري امبورطون. Ce qui a été dit aujourd'hui اليوم في la cour d'Alger est hyper important pour l'avenir du pays. Parce que si on ne veut pas reproduire les mêmes erreurs du passé, on doit au moins les comprendre. On doit au moins tirer la leçon. Si on ne tire pas la leçon, l'erreur va être commise encore une fois. Et c'est les mêmes scandales qui vont revenir, c'est parce que les mêmes pratiques perdurent. Il ne suffit pas de mettre des gens en prison pour en finir avec la corruption. Pour en finir avec la corruption, il faut lutter contre ces pratiques. Il faut lutter contre ces mécanismes. Il faut lutter contre les abus. Il faut établir un nouveau écosystème. اليوم سلال ويحيى واش قال لك؟ سلال بدا خرج لهم لعيب اليوم اول خطره عجبني سلال لانه تكلم وهضر الحقيقه. قال لهم يا جماعه انا ماذا بيا جيبوا رئيس جمهوريه بوتفليقه وما يتحاسبوه، جيبوا اومون كومتيمون وحاسبوه. قال لهم انا كنت خدام عند الدوله، انا ما عنديش الحكم. اليوم واش قال سلال؟ قال سكون nous écrivions pendant des années dans nos articles lorsque les gens ne voulaient pas nous croire. Lorsque les autorités voulaient nous mettre en prison en nous accusant de diffamation, d'atteinte à la vie privée, d'atteinte à l'honneur, d'atteinte à corps constitué, d'outrage aux institutions de l'État. هما اليوم سلال قالها كاع. سلال واش قال؟ قال بلي ما كانش هناك ني عدالة ني برلمان ني حكومة، كان نظام حكم واحد هو بوتفليقة وخوه، هذا ما كان. Il a dit textuellement. يعني قال لهم انا جيتي نومي بار تليفون، كانوا يعيطوا لي بار تليفون نكتب لا ليست تاع لي مينيستر et je vais les contacter وندير le gouvernement تاعي. Il a dit texto je n'ai aucun pouvoir. Et c'est une vérité. C'est une vérité. L'architecte du système c'est Bouteflika, Abdelaziz, qui مرض جا خو سعيد, il a essayé de le remplacer. Il n'a pas été à la hauteur des enjeux parce qu'il n'a ni le génie de son frère, ni le charisme, ni l'intelligence, ni la malice, ni le génie diabolique, ni le khouf de son frère, ni le machiavélisme de son frère. Mais l'architecte du système c'est Bouteflika. حنا كي تجيب لي سلال وتجيب لي ويحيى ودابر تحاكمهم تحوس تحاكمهم بدون انك ما تعيط رئيس جمهوريه، بدون ما تعرف شكون اللي كان يعطي الاوامر، هذه ماهيش محاكمه، هذه راهي مسرحيه. واش يقول لهم سلال؟ قال يا جماعه انا طبقت اوامر جاوني من عند رئيس جمهوريه، روحوا هضروا مع رئيس جمهوريه. القوانين اللي استعملناهم حنايا قوانين فوطا هو رئيس جمهوريه هو اللي طالبهم وجازوا على البرلمان والحكومات كاع ملي بوتفليقه جا هو في الحكم خدم بهم. Donc s'il faut juger Sellal ou Yahya, il faudra juger d'abord Bouteflika, il faudra juger tous les parlementaires qui ont voté les lois, il faudra juger tous les ministres qui ont fait partie du gouvernement de Bouteflika, il faudra juger tous ceux qui ont été de près ou de loin au niveau du pouvoir et qui étaient complices avec Bouteflika. Si on commence à réfléchir avec le raisonnement actuel اللي يتكلموا به القضاة في الجزائر، نحكموا الشابيتر الاول. باغ اكزومبل الشابيتر الاول تاع هادو لي زافونتاج إليسيت اللي عطاوهم هما العداله راهي تقول باللي اللي داروا لي زوزين تاع تحكوت، يونداي، علمي، فولكس فاجن، حسن العرباوي، كيا، احمد معزوز، شاكمان وحب يدير لاشيري شيري شاكمان، بايري عنده يوزين صغيره في بومرداس سيتي ايفيكو. هادو كاع اللي حكموهم وعطاهم في الحبس راهم يقولوا باللي الدوله الجزائريه يعني هادو ويحيى مش الدوله القضاء واش يقول. يعني لافير هادي لافير هادي باش نفهموا مليح، باش تفهموا يعني لاماتوريزم دو لا جوستيس الجيريان، بلي ما كانش نيه صالحه باش يحاربوا الفساد، راهم يربحوا في الوقت ويذبحوا في الكباش باش الكباش شكون هما المسيرين، هما الوزراء السابقين تاع بوتفليقه، باش الحراك يسكت عليهم ويدخل للدار. في الدوسي واش يقول؟ يقول بلي هادو الوزراء
معناه احمد او يحيى، السلال، يوسف يوسفي، بدا محجوب، بوشوار بلي راهو هارب ما كاش هنا، ضربوا ب 20 سنه حبس في ديسمبر 2019، باللي يزون دوني دي بريفيلاج إليسيت، باللي هما وداو تشيبا يعني داو رشوه على الناس هادو اللي داو لي زوزين. كي نشوفوا طريقه التعامل دابور يا جماعه لو بريفيلاج، وهنا ويحيى واش قال اليوم، ويحيى واش قال السلال، ايزون ريزون 100%. كيطبق المنطق القانوني، القانون راه من جهه سلال ومن جهه ويحيى، ما راهوش من جهه القضاء الجزائري راه يتمسخر، لا يبادل في روحه ولا يضحكوا علينا البلدان. كي تقول لي باللي سلال ويحيى من ديزافونتاج، يعني امتيازات ماليه وغير ماليه، يا اخي القاضي اللي مد الامتيازات الماليه وغير ماليه ما راهوش سلال وما راهوش احمد ويحيى، هو قانون جزائري صدر من عن في جريده رسميه ممضي عليه رئيس جمهوريه وجاز على البرلمان الجزائري، ومن البرلمان الجزائري خرج في مرسوم تنفيذي. دونك ماهوش ويحيى احمد ويحيى اللي مد من جيبو ولا سلال اللي مد من جيبو، هذه الدوله الجزائريه دارت قانون يعيطوا له الامتيازات الماليه وغير ماليه، لي زافونتاج فيسكو يا بارافيسكو. وشنو الحكايه هذه تاع لي زافونتاج فيسكو و بارافيسكو؟ لانه لي الجيريان ما فاهمين والو. لي زافونتاج فيسكو و بارافيسكو جاو دون بليزيور لوا دو فينانس. بدات الحكايه من لوا دو فينانس تاع 2009 qui pour promouvoir l'investissement, développer l'industrie dans le pays, etc. قال لك اللي يجيب ان بروجي اندستريال اترونجي ولا الجيريان يجي نعاونوه نعطولو دي زافونتاج فيسكو بارافيسكو. وشنو هما دي زافونتاج؟ ما تخلصش تي في، ما تخلصش لي دوا دو دوان، ما تخلصش لا تاكس لا تاب كي لا تاكس بروفيسيونيل، ما تخلصش بليزيور تاكس فونسيير، ويعطولك مهله لا تاكس تاع لي بينيفيس، لامبو سو لي بينيفيس لي بي اس tu es exonéré ما تخلصوش بوندون براتيكمون 5 ans، وعلى حسب المناطق اللي تستثمر فيها. اذا تستثمر في الجنوب يعني في اقصى الجنوب عندك هذو الامتيازات يزيدوا يطلعوا المده تاعهم تطلع، واذا تشوف الهضاب العليا المده تاعهم تطلع تنقص شويه، ولا يكون في الجي ولا في العاصمه في وسط الجزائر ما يكونوش يعني الاهميه تاع الامتيازات هذو كما يكون الاهميه كي تروح سكيكدا ولا تروح تيارد ولا تروح سعيده ولا تروح البشره ولا تروح تندوف. هذا قانون، هذا قانون الماليه يا جماعه، ماهوش سلال اللي كتبوه ولا ويحيى اللي كتبوه، هذا قانون ماليه كتب في وزاره الماليه، وين كان كريم جودي هو وزير الماليه واللي طالب به رئيس الجمهوريه اللي هو عبد العزيز بوتفليقه، واللي خرج في جريده رسميه والبرلمان الجزائري فوت عليه، معناتها كاع لي بارلمونتير سون كومبليس لو كان نخمو بالقضاء الجزائري. هذه الاولى. الاستثمار كاين اون لوا سور لانفستيسمون اللي خرجت اللي راهي تمشي، سي لا لوا سور لانفستيسمون تاع 2016. هذا قانون الاستثمار تاع 2016، ça s'appelle la loi numéro 216/09 du 3 août 2016 relative à la promotion de l'investissement اللي فيها بزاف تانيك les informations sur les mesures parafiscales et fiscales que chaque investisseur algérien ولا étranger يقدر يديهم كي يجي مشروع صناعي في الجزائر. هذو القوانين يا قضاة يا اللي خدموا عقلكم، هذو القوانين واش قال لهم ويحيى اليوم؟ قال لهم انا خدمت بقانون كان تمشي به رئيس الجمهوريه، كان تمشي به رئاسه الجمهوريه الجزائريه دارت هذا القانون. وصح هذو لي زافونتاج فيسكو و بارافيسكو حتى في المروك حتى في كوريا حتى في كاع دول العالم كي تجي تستثمر كي تجيب مشروع صناعي وتجي تستثمر عندك دي زافونتاج فيسكو و بارافيسكو. سا سني با إليغال، il n'y a pas eu de privilège illicite. رونو سينو علاش ما جبتوش رونو؟ علاش حاسب لي الحسن العرباوي؟ علاش حاسب لي طحكوت وتحاسب لي العلمي وتحاسب لي علي حداد ومحمد بايري وتحاسب لي رونو؟ ياك رونو ولا بخي لي ميم زافونتاج كو لي زالجيريان كو لي زوزين تاع لي زالجيريان، وعلاش ما تحاسبوهمش؟ لوزين تاع تيارت تاع لارمي الجيريان سي لو ميم مونتاج، سي لا ميم اكتيفيتي تاع تيارت لوزين مرسيدس، ماشي ما ديروها مع الاماراتيين مع لو فون اعبار هذاك حكينا عليها دون اون ايميسيون مع خادم القبيسي هذاك اللي راهو في الحبس، قضيه رشوه كبيره في لافير هذيك، عندهم لازم تحاسبوها ذلك. هذو ثاني داو دي زافونتاج إليسيت. وزيد دان كوتي يقول لك لافونتاج هذا على حساب الارقام يعني في ليكسبيرتيز جوديسيير اللي تكلمت عليها في التريبيون تاع سيدي محمد، قال لك لو تريزور بوبليك il a perdu 128 مليار دو دينار، يعني براتيكمون 1 مليار دورو. سي دي بيرت. انا اللي كتب ليكسبيرتيز جوديسيير هذا منين خرج يعني وين نقرا وين حبيت نفهم منين نقرا هذا الانسان اللي دار ليكسبيرتيز جوديسيير، يعني جاب لي ربي خرج من المدرسه لا علاقه لها بالمنطق،
لو بريجوديس معناتها لو بريجوديس معناتها كي دراهم يخرجوا ما يزيدوش يدخلوا. الامتيازات ماشي دراهم داوهم، ما داوش دراهم، ما سرقوش دراهم. امتيازات واش لازم لي طاكسي يخلصوا ما خلصوهمش، مي ا كونديسيون يديفلوب لومبلوا، يديفلوب دي شوز، il crée une usine, etc. Ça se fait dans le monde entier. Donc, Renault au Maroc, ils ont eu des avantages fiscaux et parafiscaux, ils sont dans une zone offshore. Les Marocains, pour Renault, développent une zone offshore. En Égypte, ils ont fait un projet avec Toyota. Au Nigeria, au Rwanda, ils sont en train de faire avec Volkswagen. En Corée du Sud, tout le monde il a des avantages fiscaux et parafiscaux. Le problème, 1,1 milliard d'euros. Ce n'est pas du vol, ما سرقوهاش، يعني 1 milliard d'euros هذا ما سرقهاش ويحيى وسلال ومدها للآخرين. Avant, on importait combien de voitures? On importait 6 milliards de dollars de voitures. C'est un préjudice. Qui veut que 6 milliards à 7 milliards de dollars en 2012? En 2012, on importait 6 milliards de dollars de voitures. Ça, c'est un préjudice parce que devise a eu rejoint le bonheur الجزائرية a eu الخارج. ماشي من جيوب les importateurs يجوزوا على les banques avec des crédits documentaires et des lettres de crédit. ولكن الامتيازات المالية والغير مالية, ce n'est pas un préjudice. Les avantages fiscaux et parafiscaux, ce n'est pas un préjudice. Ça, c'est une simple formation dans une petite école en sciences économiques. يفهموها القضاء. يفهموها دوك ويحيى وسلال. كيقول لك لافوكا تاعو بريء في الحكاية هذه. لافوكا تاعو عنده الحق. باسكو هو استعمل القانون وطبق القانون على المونتاج. Maintenant, les votables la loi de finances de 2009, il faut les juger tous complices. Les canaux في الحكومة في 2009, ils étaient tous complices. Les canaux, زيد en plus. شوف يعني المنطق غير إيلوجيك. وهنا يحيى عنده الحق. أنا مانيش ندافع على يحيى ولا سلال. تحب يعني تحكم تهم فساد على يحيى ولا سلال، دوك نجيب لك تهم فساد، تقدر تخدم لهم محاكمة حقيقية، ودوك نهضروا قانونيين واش داروا الفساد، وين داروا الفساد سلال ويحيى. مي كي تقول لي بلي نتايا هادو لي زافونتاج فيسكو اي بارافيسكو داوهم لي زيزون دو فواتور دو مانيير ايليغال. وفي البروسي في المحاكمه هذه كي بارتيسيبي معناتها كي فيكتيم، شكون الضحيه؟ لا دوان اي المينيستير دي فينانس. شكون يمد لي زافونتاج فيسكو اي بارافيسكو؟ سي لو مينيستير دي فينانس à travers la direction générale des impôts et la douane à travers les TVA, à travers les taxes douanières. انت كيفاش انت اللي تمد، انت اللي تسيني. صح هو الوزير الاول ورئيس الجمهوريه امرك، بصح انت ثاني سينيت لو ديريكتور دي دوان لو مينيستر دي فينانس ils ont signé dans cette affaire. وجيت تقول لي بلي انا راني فيكتيم، يعني انت توزع الامتيازات ومن بعد جيت تقول بلي انا راني فيكتيم. مسرحيه لا علاقه لها. لو كان جينا في دوله قانون صراحه سلال ويحيى يخرجوا براءه في الحكايه هذه. اللي يتحاسب في الحكايه هذه هو رئيس الجمهوريه عبد العزيز بوتفليقه. قال لي خويا رئيس. وزيد ملاحظه مهمه يا جماعه، على بالكم باللي محكمه سيدي محمد ومجلس قضاء الجزائر لا كور d'Alger, ils n'ont pas de prérogative pour juger un ancien premier ministre ou un premier ministre ou un ministre ou un ancien ministre ou un premier ministre. Celui qui doit juger un premier ministre ou un ministre c'est la cour suprême. كيف سيدي محمد حاسب وان اونسيان بريمير مينيستر؟ القانون تاع الجمهوريه الجزائريه الحالي ما يسمحش محكمه سيدي محمد، ما يسمحش المحكمه سيدي محمد انك انت تحاسب ويحيى ولا سلال ولا يوسفي ولا بوشوارب. اللي يقدر يحاسبهم هو لا كور سوبريم. كنت انا ما فهمتش سلال ويحيى جازوا على لا كور سوبريم باش دخلوا الحبس، ومن بعد اللي يحاسبهم ماشي لا كور سوبريم، محكمة سيدي محمد qui s'occupe de petites affaires ولا la cour d'Alger. Il y a un problème quelque part. C'est pas sérieux cette affaire. Cette affaire n'est pas sérieuse. C'est du gros n'importe quoi. C'est du gros n'importe quoi. يا جماعة الفساد واش معناتها؟ الفساد معناتها واحد مد تشيبا لواحد وداها اون ايشونج دو سيت تشيبا، السيد عطالو ان افونتاج. هذا واش معناتها الفساد. اما اليوم المسرحيه اللي راهم يديروها في 8 ديسمبر وداروها لو 8 ديسمبر 9 ديسمبر، علاش داروها قبل لو 12 ديسمبر؟ على بالكم بلي داروها قبل الانتخابات الرئاسيه باش زعما يقولوا الجزائريين روحوا تفوتيو كاين تغيير، روحوا الانتخابات، ارباب العصابه راه نحطوهم في الحباس. مي مسرحيه ماهيش محاكمه، لا علاقه لها قانونيا. واش سو كو فو روبروشي à يحيى dans l'affaire des montages véhicules n'a aucun sens. Sur le plan du droit, ils ont appliqué un dispositif juridique qui a été adopté par le gouvernement, tous les gouvernements depuis 2009 jusqu'à 2018, avec
l'aval du Parlement avec l'aval et la signature du président de la République. حبس هنا، هذا ماهوش فساد. تحب تحاسب لي يحيى ولا سلال على فساد؟ حنا عندنا ملفات فساد على يحيى ولا سلال. ادخل الجيري بورت، حنا قبل 2017 ولا نحكوا على سلال يحيى، كي كانوا الناس كاع هكذا وتتبع فيسبوك تدراكي ويخافوا يخرجوا ويتخبوا مور يماهم ساكن. هذاك الوقت الرجله ما كانش كاينه، حتى واحد ما كان يبان. كي كنا حنا نهضروا حنا ونا سورتي دي دوسي لي زافير تحب تحاكم على الفساد ويحيى، لي زافير تاع وليدو. كومون سا سفيك دابا وليد يحيى ما راهوش في الجزيره وهرب، خلاوه يهرب لدبي، ويماه راه هاربه في مدريد اون اسبان مع خوه واد اخر، وكاع العائله تاعهم هربوا لاسبانيا. alors que toute la famille ils ont des biens ils ont des investissements. فهمني قضيه فساد حاسب يحيى على وليدو. كيفاش انت وزير اول وليدك كان عنده سوسيتي سمحوا لي دو بريستاسيون انفورماتيك et d'installation d'antivirus et de logiciels informatiques de pointe. Il avait le monopole de Kaspersky. Au nom de quoi il a, comme le monopole de Kaspersky, il a obtenu tous les marchés avec toutes les administrations publiques, y compris avec le premier ministère, quand son père dirigeait qui était premier ministre. Toutes les entreprises publiques, étatiques, services de sécurité, institutions de l'État algérien, كانوا يشروا les logiciels informatiques عند وليد يحيى. كاع وليد يحيى دار فيها 10 مليار و 10 مليار. ومن بعد وليد يحيى الى كريي سوسيتي في دبي اوتيك دبي، وعنده ان الجيري اوتيك الجيري، وكان يترانسفيري دوفيز من اوتيك الجيري اوتيك دبي، يعني كان يشري على روحه بدراهم الدوفيز تاع الدوله الجزائريه. هذه فساد. وقولوا لنا شكون في مديريه الضرائب او نيفو دو لا ديريكسيون جينيرال دي زامبو علاش كنتو تعطوا له لي اوتوريزاسيون دو ترانسفير. يعني ترانسفير tu prends directement tu transfères directement des devises depuis l'Algérie vers Dubaï, ce qui est complètement illégal. Parce que pour transférer des devises, il faut des autorisations, t'as des impôts, t'as la banque d'Algérie. كان يجيبهم de manière très facile. وعلاش؟ parce que باباه هو أحمد يحيى كان يعيط بالتليفون ويضرب في الطابلة وليدو يدير لي زافير. هادي وي هنا فساد. هادي فساد. تقول لي بلي الباتيمون راهو هنا ياك باب احسن، روحوا الباب احسن. حنا حطينا تصويره في الجيري بارت، اون ا ميم مي لا فوتو فونتورا بيلدينغ، ايزون توت ان بيلدينغ باب احسن، فونتورا بيلدينغ تاع وليد يحيى لامين وخاوتو، ومام مرت يحيى داخله في لي زونتربريز تاع ولادو. هادي وي فساد. سي الدراهم اللي عنده لي كونطون دوفيس في دبي فساد، ولي بروبريتي ايموبيليير اللي عندهم في اسبانيا فساد. مرت يحيى اللي كانت تبيع وتشري في التكستيل ولي طابي في بين اسبانيا والجيري هنا ويتهم فساد. بصح انت تحب تحاسب لي على الفساد، روح للفساد الحقيقي. ما تروحش تدير لي مسرحيه قانونيه باش تذبح لي كبش يعني ترميه وتقول لي باللي لي زافونتاج تاع لي فواتور هادو سي دي زافونتاج إليسيت، الوغ كو لوزين رونو تمشي مثلا تخدم غير كيما حبست باسكو ان بروبليم دو فورنيتور تاع اس كا دي سي كا دي، مي بيرسون نا انكيتي لي جون دو رونو. او بوجو veut faire un projet encore en Algérie. Ça n'a aucun sens, tu es en train de te contredire. راك تمسخر بالناس ونجيها من لاكور سوبريم ومن بعد تروح تحاسبهم في سيدي محمد ولا في لاكور دارجي بيتهم. وزيد والله العظيم اليوم والله يا جماعه لو كان ايزون فيلمي المحاكمه هذه وتشوفوا الحوار اللي كان كاين بين يحيى والقاضي، ويحيى بهدل بالقضاء، بهدلهم. يعني القاضي لو ميتريس با باغ اكزومبل. القاضي واش يقول له علاش ما درتش مرسوم تنفيذي، علاش ما درتش بالقانون. يا محمد حنا واش دخلنا في الامور الاداريه يا خويا؟ الحكومه الجزائريه القاضي هذا ماهوش على باله باللي في المنظومه السياسيه والقانونيه الجزائريه رئيس الجمهوريه يمشي بلي زوردونونس avec une ordonnance il fait ce qu'il veut, il n'a même pas besoin d'une loi qui passe par le parlement. هذه normalement un juge في les cours de la magistrature normalement il peut la comprendre. Un juge ne sait pas que Moulou Darrabia, ils ont fait une loi où le président de la République il a délégué une partie de ses pouvoirs au Premier ministre. Avant on avait un chef de gouvernement, ils ont créé un Premier ministre. Moulou Darrabia, ils ont délégué une partie du pouvoir. كان يحيى قانونيا وسلال قانونيا يمشي avec des correspondances و les correspondances هذوك سون ليغال. هذا القانون الجزائري لو يتكلم عليها مش حاجه واحده اخرى. يعني عندنا قضاة ما كانش مستوى والله العظيم، يروحوا يبيعوا خير البطاطا ولا البصل في المارشي ويهنونا تمسخيره.
هذه كاع وعلاش المشكله؟ باسكو ماهمش حابين يتكلموا على الفساد الحقيقي. نقولها لكم صح يا خواتي يا خواتاتي، ما راهمش حابين يتكلموا على الفساد الحقيقي، لانه لو كان يتكلموا يديروا محاكمات حقيقيه ومبنيه على الحق ويش يتكلموا على الفساد، هنا هما الولا كاع يطيحوا، العصابه كاع تطيح. باسكو كي تحاسب سلال على وليدو فارس داير لي زافير مع معزوز وداير لي زافير مع بايري، عنده فيلا في بالان بيتش، مرتو فريده السلال اللي خلاوها يهرب. علاش خليتوها تهرب تروح لندن مرتو فريده السلال؟ وين راهي لافير تاع السلال؟ صوفي لي مزاد لاسوسيسيون تاعها تخدم بلي فام تيركي تجيبهم ساكن من الجنوب، لي زيكسبوز كوم سا يلقان 10 مليار. Elle a prêché au Lido, chez Jésus, les subventions de l'État, ministère de la Culture, au nom de son mari. هادو كاع لي دوسي ما فتحتوهمش. رحتو فتحتو ان دوسي كي سوبرفيسيال كي نا aucune relation avec la corruption باش تلهوا الجزائريين. باسكو في ديسمبر كان لازم لكم ديروا مسرحيه باش الجزائريين زعما يروحوا الانتخابات وتمسخرتوا بالشعب الجزائري. Tout ça, c'est une pièce de théâtre qui n'a absolument rien à voir. وانا je parle avec des preuves, je parle avec la loi. مانيش نهضر بالمشاعر يا جماعه، انا مانيش نتكلم بالمشاعر. تهم الفساد على يحيى وسلال، حنا عندنا معمر لي دوسي. تروح ديروا لنا محاكمه، انا نجي بارتي سيفيل، انا نجي بارتي سيفيل ونجيب لي دوكيومون تاوعي ونجيب لي دوسي تاوعي، هاو واش دار وليد يحيى، وهاو كيفاش بابا يحيى عاونوا، هاو كيفاش فارس سلال دار، هاو كيفاش بابا عاونوا، هاي فريده سلال واش دارت، هاو لو دوزيام فيس دو يحيى واش دار، هاي لا فوتو تاع البيلدينغ تاع الاخر. Tout ça, moi je peux le faire, on peut le faire, on a les journalistes d'investigation, mais il nous faut des juges de qualité. عيب يا سي بالقاسم يزغماطي، sinon يا جماعه on va importer des juges. Je pense que si on continue comme ça, il faut importer des juges. On n'a pas des juges qui sont capables de juger une affaire de corruption. اليوم واش صار في مجلس المحاكمه تاع العاصمه تبهدله كبيره، ونقول لكم الحق، ان الحق يقال. انا يا جماعه تحبوني ما تحبونيش جو مونطاق، انا جو دي لا فيغيتي كونت ميم سي البلاس. اليوم المحاميين تاع سلال ويحيى ils avaient totalement raison. Si on applique le droit ويحيى وسلال يخرجوا براءة، باسكو لا علاقة لهم. هذو القاو سي دي زيرور دو جيستيون. كاينه une différence بين la corruption et une erreur de gestion. La corruption il faut la prouver par A plus B. كاين واحد دات شيبا ولا ما داش وراه البرهان، ماشي تحكم لي بالمشاعر، ما كاينش محاكمه بالمشاعر. هنا باش نفهمكم بلي يا جماعه المشكل هذا علاش هو يطرح. Pourquoi on n'arrive pas à juger sérieusement les affaires de corruption? Parce que le pouvoir algérien, il n'a jamais accepté de créer une instance juridique qui est dédiée aux grosses affaires dans lesquelles sont impliqués les gros dirigeants politiques. نقولوا القانون، نتكلموا بالقانون. واش يقول الدستور الجزائري الحالي؟ Il n'y a pas que de mauvaises choses dans cette constitution. Il y a aussi de bonnes choses. Et des bonnes choses qui n'ont jamais été concrétisées. L'article 158 de la Constitution, il parle de la création d'une haute cour de l'État. واش معناتها la haute cour de l'État؟ واش يقول l'article 158 de la Constitution algérienne؟ Il est institué une haute cour de l'État pour connaître des actes pouvant être qualifiés de haute trahison du président de la République, des crimes et délits du Premier ministre commis dans l'exercice de leurs fonctions. معناتها كل Premier ministre, président de la République, tout grand dirigeant de l'État, s'il a commis des grandes infractions, ولا سرق ولا دنا المال العام ولا يعني كيش ما il est impliqué dans des scandales de corruption ولا il est impliqué dans de gros détournements. Mais Sidi Mohamed Charou, ما la cour تاع الويسود Charou, ما la cour suprême, c'est une haute cour de l'État avec des magistrats spécialisés dans ces questions qui prennent le temps nécessaire d'enquêter, de trouver des réponses aux questions soulevées par les dossiers dans lesquels sont impliqués les gros dirigeants politiques. Malheureusement, ملي دينا الاستقلال وملي دينا كاع الدساتير هادو اللي درناهم، هذا l'article 158 qui parle de haute cour de l'État, jamais l'Algérie, le gouvernement, le pouvoir algérien ما درنا une loi organique qui organise les textes et le fonctionnement de cette haute cour de l'État. Parce que الدستور يقول لك لازم دير حاجه، انت هذيك الحاجه اللي باش ديرها لازم لك قانون تأسيسي، يعني une loi organique. Mais هذيك la loi organique, c'est elle qui va faire les textes de fonctionnement de cette institution. Comment doit fonctionner cette haute cour de l'État? Quels sont les magistrats qui doivent siéger? Quels sont les chefs d'inculpation pour lesquels elle peut être mobilisée?
quels sont les dossiers qu'elle doit traiter. Malheureusement ما مش حابين يديروا cette haute cour de l'État. لو كان يديروا cette haute cour de l'État وتبوا كاع لي ديريجون الجيريان من ويحيى من السله اللي راهم في الحبس واللي ما راهمش في الحبس باش تفهموا مليح باسكو اذا نحاسبوا اللي راهم في الحبس لازم نحاسبوا يعني بمنطق يعني ليكيتي il faut juger selon l'équité. Il faut pas sacrifier uniquement ويحيى وسلال وتقول لي الاخرين اللي ما دخلوش الحبس راهم ناس ملاح ما داروا والو. نو يتحاسبوا كاع ولا ما يتحاسبوش. ما نقعدوش العداله هي العداله. la justice, la loi est au-dessus de tout le monde. Ou la loi est au-dessus de tout le monde ou elle ne l'est pas. La loi ne peut pas être au-dessus que de certaines personnes. لو كان نديروا هذه la haute cour d'état ونحاول نديروا des magistrats spécialisés bien formés. Et je dis j'appelle, j'ai pas honte. Il faut ouvrir un cycle de formation en toute urgence pour nos magistrats. Parce qu'ils ne maîtrisent pas les dossiers. Les juges تاعنا مستواهم رديء. مستواهم ضعيف. مستوى تاع بقوقه. مستوى ما كاش مستوى. الخضار avec احتراماتي للخضار والمهنة شريفة مستواه الفكري ويفهم في القانون خير من القاضي اللي هو يتمسخر بالجزائريين. نديرو une haute cour d'état sérieuse ونديرو فيها des magistrats bien formés, un groupe de magistrats limité ويدي وقته في لي زونكيت. حنا ماشي مقلقين على الفساد، حنا ماناش مقلقين على لي زونكيت، حنا مادا بينا des vrais procès pour des vrais verdicts, pour des vraies inculpations, pour en finir une fois pour toutes avec la corruption et avec les mécanismes de dilapidation de l'argent public. ما راناش هنا نذبحوا في الكباش ومن بعد نذبحوا 20 50 كبش ونخلوا يعني مازال آلاف وآلاف من الكباش مازالهم برا، وهذوك الكباش اللي مازالهم برا يروحوا يمارسوا الفساد ويسرقوا في الدولة ويديروا ويهدموا الدولة ويسرقوا الجزائريين وواحد ما يهدر معاهم. Il faut lutter contre la corruption. Pas lutter contre certaines personnes qui pratiquent la corruption, uniquement certaines personnes. Une haute cour de l'État, des juges bien formés, des magistrats spécialisés, ils prennent leur temps nécessaire. Et vous allez voir qu'on aura un bon résultat. Un résultat sérieux, un résultat concret, un résultat satisfaisant. Des procès, les hamoulouch, on va révéler de nouvelles informations. On pourra ouvrir d'autres dossiers. d'autres responsables. même كي تروح نتحاسب سلال مع سلال نروحو لجهه سلال avec une haute cour de l'État bien formée, des procès réglementés, obéissant aux normes du droit, obéissant aux critères aux critères d'une justice moderne et professionnelle, va nous permettre de découvrir d'autres dossiers, de d'autres corrompus, de d'autres pères voleurs, de d'autres personnes qui ont volé et pillé le pays. Même qui دير محاكمة عادلة، كي دير un mandat d'arrêt international اللي هو في ليتونجي الدول هذه تستعرف بك عندك الحق. درت لي يعني عطيتني ان دوسيي كي فوندي. انت اليوم بوشوارب داروا له mandat d'arrêt. بوشوارب راهو يدو في باري. La France ne va jamais le donner. Même si tu vas faire une pression sur la France, tu veux récupérer عبد السلام بوشوارب وتديه تشارعوه هنا في المحكمة الفرنسية. لازم comment extrader, comment l'Algérie peut récupérer quelqu'un quand elle fait un mandat d'arrêt international. D'abord, le mandat d'arrêt, où il يروح à Interpol. Interpol, qu'est-ce qu'elle va faire? Elle va vérifier si ce mandat d'arrêt il a été décidé, ou là il a été émis, ou là il a été publié conformément à la réglementation de ce pays. Par exemple, l'affaire à Chekib Khalil, le mandat d'arrêt, les Dero Khona Zarmati, je pense c'était en 2010, si je me trompe pas. لو كان برك تصحوا لي يا جماعه واش من عام دار زغماتي. Je me souviens 2010, 2011 je crois, 2013, non 2013, voilà c'était en 2013 plus exactement. في 2013 نهار كي زغماتي بالقاسم زغماتي راح دار un mandat d'arrêt contre Chekib Khalil. À l'époque il était procureur général تاع tribunal de Sidi Mohamed. Interpol l'a invalidé. Pourquoi elle a invalidé Interpol? Pour la simple raison, parce que qui حقها في شهر août هذا المنdat d'arrêt, شافت باللي il n'est pas conforme avec la réglementation intérieure, c'est-à-dire la réglementation algérienne. Qu'est-ce qu'elle dit la réglementation algérienne? Ce n'est pas au procureur du tribunal de Sidi Mohamed de faire un mandat d'arrêt, c'est à la Cour suprême. لازم la Cour suprême هي دير المنdat d'arrêt. من بعد انت هنا الغلطة. هنا يعني انت ما تعرفش قوانين. يعني الدولة تبهدلت بروحها. الجزائر راح تبهدلت روحها مع انتربول. Interpol a refusé le mandat d'arrêt contre Chekib Khalil. Elle l'a invalidé. Elle l'a considéré qu'il n'était pas valable. هذه الأولى.
Deuxièmement, Interpol qui dit le mandat d'arrêt. Elle va voir le dossier. Est-ce que le dossier juridiquement il est valable, il est conforme aux normes internationales concernant la lutte contre la criminalité, le terrorisme, le blanchiment d'argent, etc., etc. S'il est conforme, elle va l'enregistrer et elle va l'envoyer à tous les pays du monde qui sont membres d'Interpol. Par exemple, la France, par exemple, Interpol, le siège d'Interpol, il est à Lyon, il est en France. Donc c'est pour vous dire. Donc on peut pas demander plus. Le siège d'Interpol, il est à Lyon. معليش كي يلحق المنضد على بوشوارب تروح العداله الفرنسيه تحوس عليه كي تجيب عبد السلام بوشوارب العداله الفرنسيه ما تبعثوش للجزائر حتى كي تشوف اسكو الجزائر تبعث لها لو دوسي جوريديك لازم تبعث لو دوسي جوريديك لا فرنسا لا جوستيس فرونساise contacte la justice algérienne et la justice algérienne doit lui envoyer un dossier en bonne et due forme sur lequel la justice française doit s'appuyer pour justifier une extradition. Tu ne peux pas extrader quelqu'un de كبر. اللي ماهيش غابة مدول القانون كاين قوانين يا جماعة. لازم نبنوا ثقافة القانون، لازم المواطن الجزائري يربح ثقافة القانون، يربح ثقافة الدولة، لازم نبنوا تكون عندنا ثقافة قانون. Il faut qu'on construise, il faut acquérir cette culture de l'État et cette culture juridique et cette culture des lois. Même si le dossier est irréprochable, et là, les preuves sont irréprochables, il est extradé de première avis à l'Algérie. Millions, le Canada local les procédures, le Canada le dossier juridique, qui m'a dit le tribunal d'Assidi Mohamed, qui m'a dit la cour d'Alger, qui a dit mahkama française, la France ne va pas donner Bouchouareb. Pour la simple raison que le dossier, il est bidon. Il est bidon. Parce qu'on reproche à Bouchouareb d'avoir établi, fait des lois, conformément à ce que lui a dit le président de la République. Bouchouareb n'a pas volé. L'affaire telle qu'elle a été traitée, telle qu'elle est traitée, il faut être précis, il faut avoir l'esprit d'une nuance. Telle que l'affaire a été traitée par le tribunal de Sidi Mohamed et par la cour d'Alger, Bouchouareb peut sortir innocent. Parce que Bouchouareb يقول لك أنا كنت وزير، درت كاية شارج على حساب واش قال لي رئيس الجمهورية، البرلمان صادق عليه، الحكومة صدقت عليه، خرج في جريدة رسمية وختمت به. وراه السرقة وراه الفساد. يكون هناك فساد لو كان العدالة الجزائرية تمد برهان قانوني للعدالة الفرنسية باللي بوشوارب دا تشيبا وسرق etc. Et les dossiers sur Bouchouareb, il y en a. On a donné sur Algérie par toutes les entreprises qu'il a créées, les terrains qu'il a acquis, les villas qu'il avait. Encore une fois, si on fait un procès équitable, on peut réunir toutes les preuves. Il n'y a pas de volonté. Il faut savoir de volonté politique pour lutter sincèrement contre la corruption. La preuve que Bouchouareb n'est pas extradable. Il ne pourra jamais être extradé parce que le procès de Holo, Sidi Mohamed في la cour d'Alger, مسرحية قانونية لا علاقة لها بالقانون. لا علاقة لها بالقانون. انت باش تحاكم واحد بالرشوة لازم تبرهن باللي دا رشوة. C'est un principe universel. ما تروحش تقول له انت درت قانون وعاونت اون دافير بالقانون هذاك. يقول لك القانون هذا درتو رئيس جمهورية وصدق عليه البرلمان والاون دافير هذاك جاب بروجي جاز على بونكا وداه. Ce n'est pas ça la corruption. La corruption c'est quand il y a des preuves de pots de vin, de trafic d'influence. Il y en a en Algérie. Il suffit juste de créer une haute cour de l'État qui doit être dédiée, Yajma'a, une haute cour de l'État qui doit être dédiée au jugement, au procès des gros responsables de l'État algérien, qui est dans les gros dossiers de corruption, avec des magistrats bien formés, avec encore une fois des dossiers solides, mais j'ai des dossiers bâclés, avec des preuves qui sont préparées, avec des preuves sérieuses. ما تحكمش لحد تشوف الحكايه تاع وليد تبون. اغلبيه الجزائريين دايرين في بالهم بلي وليد تبون حاكموه على فتره لا كوكايين. لا علاقه مع فتره لا كوكايين فهمناهم. لا علاقه يا جماعه اخطوكم من الفيك نيوز. اخطوكم رفعوا المستوى. وليد تبون حاسبوه على دي زافونتاج على افير رشوه بينه وبين البوشي في قضيه les permis de construire ou les autorisations lesquelles يجيبها pour importer la viande, les licences d'importation. Mais personne n'a expliqué ça parce que la justice algérienne ne fait pas son travail. Ne fait pas son travail. Normalement, si on était dans une justice
dit de ce nom, il y a des points de presse, il y a le procureur de la République, etc. Il fait les Algériens, il dit des émissions à la télévision pour expliquer les dessous, les véritables tenants et aboutissants de ce dossier, en expliquant bien les chefs d'inculpation. Mais rien de cela n'est fait parce qu'il n'y a pas de justice en Algérie. اللي دخلوا الحباس باسكو المؤسسه العسكريه حابه تدخلهم الحباس، اللي مازال ما دخلوش سي باسكو المؤسسه العسكريه مازال ما حبتهمش يدخلوا، واللي راح يدخلوا باسكو المؤسسه العسكريه واللي حابه تدخلهم، واللي دخلوا غير كيما سي باسكو المؤسسه العسكريه دخلتهم. مازال كلشي يمشي بالتليفون، ما كاش محاكمه عقلانيه وما كاش محاكمه حقيقيه. هذو كاع مسرحيات. من اللي بدا الحراك ورواح القضاء الجزائري قضاء تاع لي سكتش، قضاء تاع لي كلون، قضاء الكراغوس، يجوا توس ان رول ويتمسخروا بينا. يا جماعه حنا نحبوا نقضوا على الفساد. انا سان مانتيراس با تحط لي ويحيى في الحبس وننتقم من ويحيى. انا كي ننتقم من ويحيى واش نجيب؟ ويحيى يموت الجزائر تبقى، سلال يموت الجزائر تبقى. انا واش يهمني؟ نبني قضاء مستقل مهني اللي يقدر ينقص لي ويحارب لي الفساد مدى كاع السنين. Moi, ce que je veux, c'est de construire un système judiciaire indépendant, un système judiciaire professionnel, avec des juges compétents, intègres, qui peuvent se saisir des dossiers de la corruption et des dilapidations des deniers publics, et qui peuvent lutter efficacement contre ce fléau de la corruption, ou là de trafic d'influence, ou là des abus de fonction, pour les années à venir, pour construire un état de droit. حنا واش حابين نبنوا دولة قانون، ماشي دولة انتقام، ماشي ننتقموا من سلال بن وحيى ونتهنوا من العصابة الأولى تبقى العصابة الثانية اللي مازال ما دخلوش السجن، وتجي عصابة جديدة ترومبلاسي العصابة القديمة، وحاليمة تعود إلى عادتها القديمة. ماشي هذا هو التغيير اللي يتكلموا عليه الجزائريين. الجزائريين راهم يطالبوا بكل شفافية، راهم يطالبوا كل جماعة يا جماعة نديروا دولة قانون، ان ايطا دو دروا. معناتها كي ندخل التريبيونال نعرفوا حقي، نعرفوا واش درت واش ما درتش، نعرف الواجبات تاعي، نعرف الحقوق تاعي، نربح ثقافه قانون، نعرف باللي هاوليك الخطوط الحمراء، نعرف هذه الدول المتقدمه لي فيريتابل ريبوبليك. Les républiques, c'est des états de droit, les véritables états de droit. C'est là où il y a une justice, où le citoyen connaît ses droits et ses devoirs, où le citoyen, quand il est condamné sur la base d'une investigation, d'une enquête sérieuse, de preuves irréfutables. La justice ne rend pas compte. Ici en France, à la belle comme les fait France, en France, 19% uniquement des jugements de la justice, c'est des jugements qui concernent l'emprisonnement. Le reste, c'est pas de l'emprisonnement. La prison, c'est le dernier recours. Parce que la prison ne guérit pas. La prison, c'est pour les cas très graves. C'est la prévention. La justice, elle est là pour prévenir les cas graves. S'il y a trop de crimes, c'est parce que la justice ne fait pas son boulot pour réinsérer les gens dans la société. C'est ça l'esprit qu'on doit défendre de la justice, ya jma'a. On a pratiquement 80 000 prisonniers. C'est-à-dire qu'on a plus de prisonniers que la majorité écrasante des pays européens. On a plus de prisonniers, on a presque autant de prisonniers que des pays qui ont 100 millions, on a 150 millions d'habitants, qui est le Pakistan. Ça n'a pas de sens. Ça n'a pas de sens. هذه العدالة ارمي الحبس وروح. احنا حاربنا الآفات الاجتماعية، الآفات الاقتصادية، الآفات السياسية، الحقرة، الرشوة، السرقة. هذا هو الدور العدالة. ماشي دير مسرحيات باش تنتقم من الناس، تحكم لي دي بوكي ميسار، تحكم لي يحيى وسلال هادو لي تيت les certaines têtes qui ont été sacrifiées par l'institution militaire comme des boucs émissaires, comme des moutons. تذبحهم كي كبش العيد وتقول لي يا جماعة خلاص راني نحارب الفساد وراني ندير. C'était le premier chapitre qui est très important, et je vous prie, s'il vous plaît, de vraiment s'imprégner de ce que j'ai dit et essayons de débattre parce que c'est important. وين رانا رايحين بالعدالة الحالية؟ وين رانا رايحين بالعدالة الجزائرية هذه اللي تمشي هكذا؟ عدالة التليفون ما يضرنا، العدالة الانتقامية تضر الحراك كتر يا جماعة من اللي تتساند الحراك. اليوم اللي راهو يصفق، اليوم نقولها بكل صراحة، اليوم اللي راهو يصفق العدالة هذه، اللي راهو يقول باللي راهو يشجع في عدالة التليفون، اللي راهو يشجع في الانتقام، ماشي في الحكم الحقيقي، يعني ماشي في الحكم يعني العقلاني، راهو يدير غلطة كبيرة، وراهو يعاون في النظام ضد المنفعة العامة تاع الشعب الجزائري، تاع بلادو، تاع الشعب تاعو. لأنه انت لو كان تحب تنتقم، جيت باش تنتقم مع سلال ويحيى، سلال ويحيى يروحوا بالجزائر تبقى، سلال ويحيى يروحوا والجزائريين يبقاو،
واش من عداله نخلوها، واش من مستقبل نخلوه لولادنا ولولاد ولادنا لو كان ما نبنوش اليوم عداله حقيقيه مهنيه اللي تحاسب الانسان ماشي على جال اسمه، ولا على جال وليد واش يكون باباه، ولا على جال يعني واش كانت المهنه تاعو، ولا واش كان المنصب تاعو، من حاسبو على جال واش دار، ونجيب له الادله ونعطي له حق ونضربه بالحبس اذا يستاهل الحبس، واذا يستاهل الرقابه القضائيه نديروا الرقابه القضائيه، واذا نقدر نعاقبه بلا ما نحطه في الحبس نعاقبه ما نحطوش في الحبس، لانه الحبس ما يجيبش. الحبس سي بور لي كا غراف، سي بور لا ريانسيرسيون. واليوم نحط نديرو دراهمو خير من نرميه في الحبس، نعاود نريكيبيري دراهمو في الخزينه العامه خير من نبعثو الحبس ونصرف عليه. هذا هو لو غران شونتي كي نوز اتون مي زامي، سي سا سكي نوز اتون. واليوم واش صرا في لا كور d'Alger nous apprend, c'est quoi finalement en conclusion, ce qui s'est passé aujourd'hui à la cour d'Alger nous mène vers quoi? Il nous mène vers une réponse à toutes nos questions, les questions que l'on se pose depuis le 22 février, que rien n'a encore changé, qu'absolument rien n'a encore changé, وكراهم يتمسخروا بنا، راهم يضيعونا في الوقت، وراهم يحبوا يلهونا ببعض المسرحيات باش نسكتوا عليهم ونعاودوا ندخلوا للدار ونولف الشابتر دو حراك، ومن بعد يعاودوا العصابه تكمل خدمتها والفساد يبقى والملايير يبقاو ومستقبل البلاد يروح في بعيد الشر كاش حاجه. يعطيكم الصحه خواتي خواتاتي. Je vous remercie énormément de nous avoir suivis. Je vous donne un rendez-vous pour chaque soir, Inch'Allah. Quand on n'est pas là, c'est qu'on a une sérieuse excuse. Mais généralement, on sera là à chaque fois. Et quand on peut, et je pense qu'on pourra à chaque fois être là, parce que vraiment, on fait ça par engagement. Et on gagne pratiquement rien. Mais on gagne une chose. Notre participation à la construction de l'avenir de notre pays.